بينك يا بيتك بين يدي بين يدي دي دي بنان غرا بنان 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 يا زبر بي من زبرنا بين يدينا يدينا بنان غرا باي باي يا زبر باي من زبرنا بينا يا زبر يا بينا يا دال يا زبر داي بينا بينا يدي بينا يدي ها تقول ايه Yes, in place. Use. हाँ. बनान करो बनान पुरोरा. Yes, in place. Use. हाँ. कब वाउ मुंजबर. हाँ. कब वो मुंजबर कन. Use कन. Is कौन. Use. कब वाउ मुंजबर कौन. Use कौन. Is उस कौन. हाँ. Is कौन. Interessante.